هيك هو كتلكانو هلا يا حسين لي بسم الله كنا زندگی دراز ہوے حیدری اللہ بھائی جان رزق مال اجزا فقر بڑا سونا سونا چلند پے میں بسم الله کراں زندگی دراز ہوے هيك هو كتلكانو هلا يا حسين لي میں بسم اللہ کراں اللہ باد رکھے میں بسم اللہ کراں تھوڑی زندگی ہو جائے کیا بات ہے میں بسم اللہ کراں جی اللہ باد رکھے میں بسم اللہ کراں تھوڑی ذرا نوازی ہے ایک ہو کے تے لکھانو ہرایا حسین جدا مسکران دا بال ویکھایا حسین نے تواڈی نعرہ تکبیر سارے جواب دے بھائی نعرہ تکبیر اللہ اکبر میں کہ نعرہ تکبیر تو ساکھے اللہ اکبر بابا جی اس نعرے دے بغیر نہ ساڈی اذان مکمل بولو بابا نہ ساڈی نماز مکمل اس نعرے دے بغیر اس مسلمانوں دا وجود ہی کوئی نہیں لیکن اس نعرے دے پیچھے وجہ کیا ہے بڑا سونا میارے سوات ہرایا حسین نے وکھایا حسین نے نعرے تکبیر اللہ اکبر اے دے پیچھے راز راز کیا ہے حسین پوری توجہ بس اس وجہ تو نعرے تکبیر میں بسم اللہ کراں تواڈی زندگی دراز ہوان بڑا سونا میارے سما تے سبحان اللہ سمانے دی ہوش مندی دیکھو تے لم جدان دی پسندی دیکھو حسین پشت نبی تے بیٹھے عقل دے اندھے بلندی سبحان اللہ اللہ باد رکھے میں بسم اللہ کراں اس ربائی دا ثواب تواڈے جملہ مرحومین اور بابا جان دے نام والے درجو میں بسم اللہ کراں بابا جیڑا سونا بولے وے ایڈا سونا شعر پڑھنا مولا وزد رکھے سجدے چ سر کو رکھ کے نچایا حسین نے مہربانو بڑا کریم ہے حسین دادا بڑا کریم ہے جس تے بھی مشکل بنی ہے نا کو کریمی دا در نظر آئے تو حسین دا در نظر بھائی کمر باس میں ہوا تیر نہیں مارا میں جناب نو دلیل پیش کرنی ہے کیڑی دلیل ہے کیویں کریم دار ہے بادشاہ حسین دا نیاز حسین پوری توجہ تواڈے وال ہی جان دین میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بابا جی مولا وزد رکھے زندگی دراز ہوئے اے مجھے بابا دا سونا بولیں دا پہ لیکن پچھلے بندے جے روزے دار بان کے بیٹھے
ہجے کہ رمضان گزر گیا پچھلے روزے دارو اللہ نبی دے پیارو کو ایک نعرہ تو سبھی مارو اللہ باد رکھے میں بسم اللہ کراں آخر چ پڑھنا بھائی کمر عباس سوکھا ہوندا صفدر صفدر بھائی آخر چ پڑھنا ہوگا لیکن تسا ایڈا سونا میار سماعت تہاڈا پاک سیدا تہاڈے تے راضی ہوئے جویں چاندا اینے بھائی تسا نہیں بولے ہن تکڑو کے بھائی بابا زمین نال ویلو کے بھائی ساتھی دے پنج پنج پا کے بھائی معاہدہ کر بھائی نہیں مولا مختار کھوکر دے پتر نال دعوی کھوکر دے بچڑے دا ایسا شیر بادشاہ حسین دی عزت و عظمت دا تیرے لب خاموش رمان تیرا دل تیریاں پسلیاں تروڑ کے ہتھیلی تناوے تو موج والے ذاکر دی جتیاں کیوں چڑھ گیا بابا جی ہن 14 کریم لیکن بات میں محسن انسانیت دی پہ کردا 14 دے وچوں اکبر دے پاک بابے نے ایک منفرد جیا کام کیتا ہے حسین بادشاہ نے ایک منفرد جیا کام کیتا ہے کیڑا منفرد نیاز حسین پوری توجہ آدم تو فاطمہ مالو بس درکھے جی.